سوہݨا سئیں، اڄ تہاݙی خدمت اچ پنج سرائیکی شعراء دے ٻئے پنج ݙوہڑے گھن کے حاضر تھئے ہیں۔ سݨسو توجہ خاص دے نال تے ساݙے ایں چینل کوں سبسکرائب وی کریسو سئیں۔ کمال مہربانی سئیں۔ پہلا ݙوہڑا ہے سئیں شہزادہ آصف صاحب دا۔ سݨسو توجہ خاص دے نال۔ سئیں ہوݨی فرمیندن کہ میکوں ول برباد نہ کر جانی، میݙے وسݨ دے ہݨ امکانات ہن۔ جیڑھے غیر دے آکھے ݙیندا ہئیں، اوہے پورے اڄ نقصان تھین۔ میں سݙ کے آکھساں لوکاں کوں، میݙے گھر وچ سئیں مہمان آ تھین۔ ہݨ رس نہ جانی آصف دے، مسیں پورے اڄ ارمان آ تھین۔ اڳلا ݙوہڑا ہے سئیں افضل ندیم صاحب دا، سݨسو۔ سئیں ہوݨی فرمیندن کہ بے موسم پھل دا کیا فائدہ، جیندی خوشبو نہ کوئی رنگ ہووے۔ اونکوں وݨ آکھݨ بے مقصد ہے، جیندی منڈھوں چھاں نہ سنگ ہووے۔ جیڑھی پوری اصلوں نہ تھیوے، نہ ایجھی آس امنگ ہووے۔ میݙی افضل قسمت ہاری، جیویں ترٹی ݙور پتنگ ہووے۔ اڳلا ݙوہڑا ہے سئیں الطاف بندیالوی صاحب دا، سݨسو توجہ خاص دے نال۔ سئیں ہوݨی فرمیندن کہ ولے بخت تاں کل نہیں رہ ویندے، سارے شہر چ یار اعلان ہو ڳئے۔ پڄ آس ڳئی دل اجڑے دی اچ، پورے کل نقصان ہو ڳئے۔ پا انگلیاں منہ وچ سونہہ رب دی، کئی حسن دے شاہ حیران ہو ڳئے۔ رکھے ہر کوئی دل ہݨ قابو وچ، الطاف دے سڄݨ جوان ہو ڳئے۔ اڳلا ݙوہڑا ہے سئیں عمر وݙا مزدور صاحب دا۔ سݨسو توجہ خاص دے نال۔ سئیں ہوݨی فرمیندن کہ اساں پندے ہیں پر ہک دا در، ہر در درسال نہیں پندے۔ اساں پنݨے پیت پجاری ہیں، کہیں دولت مال نہیں پندے۔ اساں پندوں وصل وصال دی شب، کئی ہیرے لال نہیں پندے۔ چم پیر جݙاں مزدور گھنوں، ول کئی کئی سال نہیں پندے۔ سوہݨا سئیں، اڳلا ݙوہڑا ہے دلکش اماموی صاحب دا۔ سݨسو توجہ خاص دے نال۔ لڄپال کریم دے در اقدس، سلطان شہنشاہ جھک ویندن۔ نئیں رہندے ہوش نوابی دے، کسے میں میں والے مک ویندن۔ ایندے نوری نور تجلے توں شہباز پکھی اُک چک ویندن۔ ایندی دلکش کالی کملی وچ بدکار تے مجرم لک ویندن۔ ٻہوں شکریہ سئیں۔ سوہݨا سئیں، ساݙے ایں چینل کوں سبسکرائب کریسو تاکہ ساݙیاں اڳلیاں آوݨ آلیاں شاعری دیاں اے ویڈیوز وی تہاکوں ملدیاں رہ ونڄن۔ ٻہوں شکریہ سئیں، کمال مہربانی، رب سوہݨے دے حوالے سئیں۔